اليوم محاضرتنا هي المحاضرة الثالثة Pharmacology of Local Anesthesia. بنشوف هاي اللوكال أنستيزيا اللي موجودة عندنا بالكارتريج أو نسميه الكاربول، شنو المكونات الموجودة بها. من أقول لك عدد لي اللوكال الكونستيتوانت أوف لوكال أنستيتيك إيجنت، يقول أولا لوكال أنستيتيك إيجنت، يعني مو كل الموجود بالكاربولة هو لوكال أنستيتيك إيجنت. وإحنا مثل ما نعرف بأن اللوكال أنستيزيا هي either إستر أور أمايد فروم chemical point of view. ثاني شيء من المحتويات اللي موجود داخل ال solution of local anesthesia هو ال vasoconstrictor، وهذا بعدين راح نهاية المحاضرة راح نشرح شنو هو ال vasoconstrictor وأهميته. المكون الثالث هو reducing agent. عندنا هنا ال vasoconstrictor and local anesthetic solution are unstable and may be oxidized. يعني نحط هذا reducing agent، ليش نخليه على مود ما يصير عندنا تحلل بالvasoconstrictor، واحنا راح نعرف أهمية الvasoconstrictor especially on prolonged exposure to sunlight. ولذلك احنا دائما local anesthesia ما نخليها بالsunlight لان راح يصير بها أكسدة، ولذلك احنا نحط reducing agent على مود تقليل هذه الخاصية. إذا تغير شكل السوليوشن بالكارتريج صار lead to brown discoloration، إنه هذه بعد ما نصير مضروبة للpatient of the solution، and this is an indication that solution should be discarded. يعني ما نستخدمه صار بيه تغير باللون بعد ما يصير نستخدمه. In an attempt to overcome this problem حتى نخلص من هاي الظاهرة، a small quantity of sodium bisulfate which compete for the available oxygen. حتى إذا عندنا أكسجين راح نتخلص من عنده بواسطة الـ reducing agent is included in the solution. هذا نحطه لحتى ما يصير أكسدة بالأنستيزيا. Since this substance is more readily oxidized than adrenaline or noradrenaline it products their stability. عندنا بريزرفاتيف، نوعين بريزرفاتيف عندنا موجوده. The sterility of local anesthesia solution is maintained by inclusion of a small amount of preservative. هذا البريزرفاتيف، اكو بريزرفاتيف خاص للفازوكونستراكتر، واكو عندنا بريزرفاتيف خاص بال local anesthetic agent الموجود داخل الكربو. is maintained by inclusion of small amount of preservative. some preservative such as المثل بارابين have been shown to produce allergic reaction in sensitized subject. بس هذا يعني إلى خاصية إنه مرات يسوي لنا حساسية عند بعض الأشخاص. المكون الخامس هو الفنجسايد. هذا الفنجسايد in the past some solution tended to become cloudy due to the proliferation of minute fungi. هذا بنحطه على مود شنو ما يمنع لنا الفنجاي from growth in this solution. ولذلك نحط small quantity of thymol is added to serve as a fungicide and prevent this occurrence. In vehicles, المادة الساسة, the local anesthetic agent and additive mentioned above dissolve in the modified Ringer's solution. And the isotonic vehicle, راح نحطه شرح سوينا من minimize the discomfort during the injection. المكون السابع هو distal water. That is used as diluting to provide the volume of the solution in the dental cartridge. هذه فائدة الماء اللي نخليها المن نخليها لل ما يتحرك.
هسه نجي على اللوكال انستيك ايجنت، يعني انواع من اللوكال انستيك ايجنت موجوده عندنا افيلبل ان ذا ماركت، شنو اللي نخليه داخل الكارترج على مود يشتغل فور كنترول اوف ذا بين. لوكال انستيكس ار دراج، اذا هي عباره عن ادويه. هاي اللوكال انستيك ايجنت هي عباره عن ادويه ومصنعات ايذر ناتشرال اور synthetic causes reversible loss of sensory perception especially of pain restricted area of the body. هذا بالنسبة لفائدة local anesthetic agent. بالإضافة إلى هذا أنه provide pain control during dental therapy and interrupt the propagation of the impulses preventing it from reaching the brain. هو هدف The local anesthetic agent to prevent propagation of the impulses. These drugs are listed by their percentage. يعني راح نشوف علامة percentage على concentration. Number of milligram of an agent contained in the cartridge can be calculated. يعني نقدر نشوف إنه شقد ملغرام عندنا موجود من local anesthetic agent. موجود داخل الكاربولة. شلون هذا؟ ناخذ البرسنتج باي نمبر اوف ذا ميل، يعني نقول مثلا هاش قد 2 ميل او 1.8 بالعشرة او 2.2 بالعشرة، نضربها بالبرسنتج الموجود المكتوبة على الكاربولة. This cartridge containing مثلا كارترج 1.8 بالعشرة، اكثر شيء اسم موجود بالسوق انه 1.8 بالعشرة ميل، اللي هو نسبته 2% local anesthetic solution. شلون راح نطلع؟ نضرب، اذا نضرب 2% في 1 و8 بالعشرة راح يطلع لي عندي 36 ملي جرام اوف لوكال اسيتيك ايجنت. يعني ولذلك نعني بال 2% مين ذات فور ايتش ميل، يعني 1.8 يعني نضربها تطلع 36، اذا 2 نضربها تطلع 40. اف ذا كارترج، كل هاي مرات اجيبها جايبها باحد الامتحانات بال الكليات الحكومية، then the 1.8 by 2 يطلع 36 ملغرام، هنا علامة يساوي local anesthetic agent in the single cartridge. فدير بالكم على هالشغلة. من أريد أقسم ال local anesthetic agent، نقول the basis مالتها the local anesthetic agent can be classified in a various ways. عندنا عدة طرق نقدر نقسم عليها local anesthetic agent on the basis of the occurrence in the nature، يعني موجودة طبيعية وموجودة غير طبيعية. هذا التقسيم تبعا لوجودها بالطبيعة. شلون موجودة؟ أولا عندنا الناتشرال مثل ما قلنا الكوكايين، والساينثيتيك هو الليجنوكاين، هو عبارة عن مادة كيميائية مصنعة لتشتغل لنا as local anesthetic agent. على قاعدة duration of action، يعني على قاعدة duration of action شلون نقسم local anesthesia؟ ذيك على natural occurrence، هذه على طبيعة duration المدة، طول مدة الشغل. هي short acting الارتيكاين عندنا الليدوكاين، وعلى long acting اللي هي بوبافاكاين. on the basis of the chemical عندنا lesser and amide. هذا الفيموس classification هو ناخذها عليه من ناخذها على الكيميكال اللي هو الموجود دائما، هو الارخص والافيلابل. local anesthetic classified either ester or amide according to their chemical linkage and the chemical structure. هذا راح نشوف هنا بال الموجود على الاسيماتيك دايجرام، شوف يبدو بها ester or amide type، وعندنا هذه aromatic، وعندنا intermediate chain، وعندنا الهيدروفيليك part of the of local anesthetic agent. The lipophilic part هذا اللي نشوفه قدامنا على الجزء على اليمين على اليسار sorry largest portion of the molecule اللي هو عبارة عن aromatic structure، while the hydrophilic part is an amino derivative of the ethyl alcohol or acetic acid. And the chemical structure is completed by مثل ما قلت لكم الانترميديت هيدروكربون
chain containing either سر or amide. مرات أجيبه دير بالكم على هذا الشيماتيك دايجرام، دير بالكم على شنو أمايد وشنو السر. All local anesthetic agents are emphatic that is they possess both. يعني تملك كل من الليبوفيليك and hydrophilic characteristic. Generally at opposite end of the molecule. وكل واحدة موجودة بجهة من الانترميديت chain. Local anesthetic without hydrophilic شوف part are not suited for injection. يعني جماعة البنزوكاين جماعة التوبيكال لوكال انستيزا، ولذلك هذا التوبيكال لوكال انستيزا يصير نعطيها انجكشن لو لا ما يصير. اذا جيب بالملتبل تشويس انه يصير او ما يصير تقول لي يصير، اقول لك هذا خطا وتاخذ عليها صفر. الاس ار لينكد لوكال انستيزيك فور اكزامبل بروكاين are readily hydrolyzed by an aqueous solution. خلي بلوكس solution ايش راح يصير بها؟ راح يصير بها hydrolyzation. While the amide linkage type المثال مالت الليدوكاين relatively resist to hydrolysis. يجب ان اعرف هاي specific characteristic مال اللوكال والامايد. A greater percentage of amide linkage during لا هذه كلش أكد عليها. Drug is excreted and changing in the urine than the ester type. الester type طبعا يصير بي بالبلازما مال of the blood يصير بي hydrolysis. While the amide type it is excreted by kidney without يطلع جزء مضبوط وطبيعي، يعني ما يصير بي hydrolysis. هسه نجي على الفارماكاينيتيك اوف لوكال انستيزيا، يعني شلون هذا نسوي الانجكشن داخل البودي ايش راح يصير بي، شلون التوزيع مالته، شلون الميتابوليزم مالته، شلون راح يصير، يعني بالاضافه لل الديستريبيوشن، يعني نقصد بهنا مال الاستر اند امايد ما يصير بها امتصاص انتو ذي بلاد. اعتياد احنا عندنا بنحطها بالتشو، اكو بلاد اي تشو موجود ذي بلاد، هذا بنصير بي ابزورب تو اوف ذا لوكال انستيزا الى ان ذا بلاد. هذا وين وي انجكت ات انتو ذا تشو راح يصير بي ديستريبيوشن، وين راح يروح through the body in all the tissue. Blood level of the local anesthesia is influenced by the following factors. اكو فاكتورات خاصة هي تأثر على امتصاص local anesthesia وين داخل tissue of the body. من ضمنها هذه العوامل تأثر، أولا the rate at which the drug is absorbed into the cardiovascular system. يعني احنا cardiovascular system vessels موجودة throughout all the body، ولذلك انه كل ما يكون سرعة امتصاصه من داخل cardiovascular system راح يتوقع انه مشاكل تصير او ما تصير. ثانيا rate of distribution of the drug from vascular component to the tissue، يعني كل ما تكون ربط in the healthy patient than the those who are medically compromised. يعني هنا لازم نميز بين النورمال هيلثي بيشنت اند ميديكلي كومبرومايز. يعني ميديكلي كومبرومايز صراحه اكثر شيء جماعه الكارديوفاسكولار سيستم بروبلمز، يعني ابو الكونجستيف هارت فيلر، ابو الهايبرتنسيف بيشنت وغيره. Elimination of the drug through the metabolic or excretory pathway. اما يصير بالميتابوليزم يعني بالليبر او secreted away by the kidney. And the last two factor اللي هي rate of distribution and elimination of the drug through metabolic excretory pathway ذولا جدا مهمة. Act to decrease the blood level of local anesthesia. ملاحظة
اخليها ببالي واخليها بالحسبان. Not all local anesthetic agent readily cross the blood brain barrier, يعني مو كلها اعتيادي راح تعبر البلاد برين بارير, ولذلك they also readily cross the placenta and enter the circulatory system of the belonging fetus. خلي بنظر الاعتبار يعني الام الحامل من راح نعطيها انستيزيا, هذا الانستيزيا راح تعبر الى الفيتس. هاي النقطة الثانية اللي هي metabolism or biotransformation of the local anesthetic agent in ester or amide. شوي أقراها زين وأفهمها لأنها جدا مهمة بالنسبة للإستر local anesthetic agent. شبي من راح يدخل الجسم وين ويا انجكت it in the body سواء بجو or any other part of the body, إيش راح يصير بي؟ الاستر لوكال انستيك ار هيدرولايز, يعني تغير التركيبه الكيميائي راح يتغير من البلازما اوف ذا بلاد. ايش راح يصير بي؟ راح يصير بي هيدراله, والهيدراله هذه باي بلازما بيش تتم بسيدو كولينستريز, اكو انزيم خاص موجود وهذا اللي يسموه سيدو كولينستريز راح يصير بي هيدراله بالنسبه للاستر تايب. Undergo hydrolysis to para amino benzoic acid, يعني راح يتحول كاركتر مالته وهذا الانزيم راح يتحول الى شنو؟ راح يتحول من طبيعته اللي هو ester type, هو يبقى ester type راح يتحول الى para amino benzoic acid. ليش؟ which is excreted and changed in the urine. هذا بالنسبة للبارابنزويك ما راح يطرح بواسطة الكلى, راح يصير عندنا problem. ولذلك the allergic reaction that occurs in response to ester drug are usually not related to the parent compound, مو الاستر تايب اللي احنا قلنا بروكاين يبقى بروكاين, لا البروكاين راح يتحول بواسطة السيدا كولين السيريز انزيم يتحول الى البارابنزويك اسيد. هذا البارابنزويك اسيد هاي لازم تفهمها, البارابنزويك اسيد نوت اكسكريتد, راح وين يبقى؟ راح يبقى بالدم. ايش راح يسوي لنا؟ اما يسوي لنا توكسيسيتي اور اليرجي. بارابنزويك اسيد which is a major metabolic product of ester local anesthetic. People having a typical form, اذا عنده هذا الانزيم اللي هو سيدو كولينستريز مو طبيعي get an ability to hydrolyze the ester, ما راح يسوي hydrolysis للاستر تايب لوكال انستيك, and other chemical related drug thus get prolongation of higher blood level of the local anesthesia and increase potential for toxicity. اذا نريد نعرف ليش من ننطي الاستر راح يصير toxicity عند بعض الاشخاص نتيجه الابنورمال سيدو كولينستريز انزيم اللي هذا راح يحول لنا الاستر تايب الى بارا امينو بنزويك اسيد اللي هذا كان نوت بي اكسكريتد ريدلي. هذه اذا هي شنو مشكله الاستر تايب. مشكله الاماي تايب هسه راح نجي عليها, الميتابوليزم يعني شلون راح تمثيل هذا الدرج. Metabolism of the amide local anesthetic is a more complex, أكثر تعقيد. يعني ذيك اللي قلنا التعقيد ماله هو موجود بالبارابنزويك أسيد إن هذا المنتج نتيجة الهيدرولا, هذا لا شغلته غير شكل واللي هي يكون complex than of the ester time and the primary site of biotransformation of the drug when is the liver. اللي هذا ما يروح للكدني, هذا يروح وين؟ للليفر. And the metabolic product of certain local anesthetic are capable of producing significant clinical activity if permitted accumulated in the clinical. Example is production of هذا ميثوغلوبينيميا. هاي راح يصير عندنا الظاهرة هو انه وجود الحديد الاف 3 تايب انه راح يصير عندنا نقص هنا بالاكسجين receiving large doses of prilocaine
or artery kind اللي هي my type of the local anesthetic cannot produces هذا المنتج but their metabolic product induces the formation of methemoglobin which is responsible for هذه الظاهرة and another example of the sedative اكو بعد السيدتيف effect occasionally observed following the lidocaine administration الى نغير الى lidocaine واللidocaine does not produce sedative but the same of the metabolic product are currently through to be responsible for the clinical action. Kidney are the primary organ for both local anesthetic agent اللي هو اللي قلنا عليها الاسراندامايد and its metabolic. Percentage of given dose local anesthetic drug will excreted unchanged قسم هذا خاصة الامايد تايب in the urine and this varies according to the drug يعني احنا قلنا بالنسبة للامايد تايب excreted unchanged by kidney ما معظم الاسر تايب يروح للميتابولايز باي ليفر الاسر تايب appear to be a very small concentration كلش قليل اللي راح يصير به هيدروليسيس باي البايرامونيك in the urine and this is because they are hydrolyzed amount completely in the compound in the plasma الامايد are usually present in the urine الامايد as apparent compound يعني مثل ما قلنا بالشرح السابق انه راح يطلع لنا هذا المولكيول unchanged ما صار به hydrolysis is a greater percentage than ester type because of their more complex process of biotransformation or metabolism. Patient with significant renal impairment may unable to eliminate the local anesthetic the compound or metabolites from the blood magdaron resulting in شنو in slightly elevated blood level and increased the potential for toxicity اذا سبب toxicity هو انه هذا not metabolized not excreted by kidney لذلك toxicity مالت local anesthetic agent هذا راح تجينا من الميتابولايت اللي يبقى الهاي بيرسنت ان ذا بلاد كمان لوكال انستيك ايجنت هاي اللي تعامل به بصوره عامه هي اللينوكاين اللي هو الاعتيادي امايد تايب زيلوكاين زيلوكاين احنا هذه لازم نخليها ببالنا كان نوت بي انجكتد هاي تشتغل اصلا توبيكال يعني لوكال انستيزيا اصلا توبيكال اللينوكاين از ذا موست كومنلي commonly used local anesthetic agent in dentistry هذا أكثر شيء واحد تلقى تروح للسوق ماركت مكاتب هي كلها متروسة باللidocaine اللي يعتبر it is the first non-ester الاستر دين بي allergic عند بعض الأشخاص type of local anesthesia to be used in dentistry ليش لأنه it is stable as it can be stored for long time بس ما نعرض أشعة الشمس لأن بأشعة الشمس راح تغير من عنده وتغير من discoloration وصار بي discoloration بعد cannot be used it withstand boiling it withstand boiling and autoclaving and it is compatible with the all type of vasoconstrictors اللي هي هذا اللي راح نعطيها احد مكونات الكارتريج كلاسيفيكيشن طبيعته هو السر لو امايد لا هذا امايد ميتابوليزم اعتيادي يروح للليفر الاكسكريشن اعتيادي ثرو ذا كيدني less than 10% ان راح يطرح اس ان تشينج الفازا دايليتنج بروبرتيز يعني نعطي لوكال انستيزيا بمنه لوكال انستيزيا والمكون مال الرئيسي مالته اللي هو لينوكاين والليدوكاين considerably less than those of the بروكاين اعتيادي however greater than those of the ميبافاكاين the onset مالته اعتيادي ربن 3 الى 5 دقائق يشتغل التأثير ماله
اللي هو الافكتيف دنتال كونسنتريشن هو 2% ما نزيد على اكثر من 2، الانستيك هالف لايف مالته هو 90 دقيقه، توبيكال انستيك ايجنت ايش وذ كونسنتريشن اوف 5 الى 10%، والابيلتي بالدنتستري بالكارترج هو موجود 2%، واحنا عرفنا نقدر من البرسنتج شلون نطلع الكونسنتريشن بالمليغرام بالكارترج اوف لوكال انستيزا، اذا 1.8 × 10 2 × 10 نضربها في البرسنتج تطلع لنا المليغرام اوف لوكال انستيك ايجنت الموجوده داخل الكارترج. الماكسيمم ريكومندد دوز ايش قد نقدر ننطي الماكسيمم يعني بالهيلثي وال medical conversation. The maximum recommended dose of lidocaine with epinephrine لهذا البازوكونستريكتر اللي هو نسبته 1 على 100,000 هو 7 ملغرام per kg while the 4.5 ملغرام per kg is the maximum doses of lidocaine without epinephrine. هذا بدون epinephrine يعني بدون بازوكونستريكتر in all of the cases not too secreted and absolute maximum dose واللي هو 500 ملغرام. من نجي على اللينوكاين هو نفسه هذا replace bromocaine nevocaine as the drug of choice for the pain control. هذا نقدر نطيب بالنسبة حالة pain control مقارنة ويا البروكاين اللي دو كان possess significantly more rapid onset of action بسرعة راح يشتغل produces more profound anesthesia ينطينا anesthesia فعالة وقوية has longer duration of action and has greater potency الشدة مالته انه يكون الشغلة مضبوط. selection of local anesthetic agent is based on شلون نختاره نختار على duration of action need for control of postoperative pain physical and mental status of the patient وبعدين على concentration على concomitant medication concomitant medication يتعارض مع الأدوية اللي أخذها البيشنت أو ما يتعارض هذا لازم نحسبه ونخليه بحسابنا. An approximate duration for completing surgical procedure should be taken into account يعني من أجي عندي surgical procedure وإذا اختار local anesthetic على مدى اشتغل الألترا short acting agent عندنا ما يطول 5 10 15 دقيقة where the duration of action is less than 30 minutes هذه والبيرسنت مالته 2% لدوكاين without vasoconstrictor ما طول ما ويا vasoconstrictor خلوها بنظر الاعتبار انه الاكشن مال لوكنسس يكون كلش قليل يعني ما يتجاوز 15 الى 30 دقيقة هذا الالترا شورت short acting agent يعني local anesthetic agent where the duration احنا شقد نتوقع نشتغل يعني شقد الشغل شقد راح يطول يعني بالسيرجيكال بروسيجر سواء اكستراكشن اور انذر سيرجيكال بروسيجر يعني نتوقع هي من 30 الى 90 منت راح نختار short acting agent هناك الالترا شورت هذا كلش قصير انه short acting اللي هو 2% ليدوكاين with vasoconstrictor راح نختار المصنف الثاني هو الشورت اكتنج. بالنسبة للميديوم اكتنج ايجنت يعني ناخذ واحد وسط يشتغل where the duration of the action 90 الى 180 دقيقة يجي اللي هو 4% برايلوكاين with vasoconstrictor يعني نريد نشتغل ونتوقع ان هذا الشغل ما راح يطول لنا ساعة ونص راح ناخذ برايلوكاين ويا فازا كونستركتر حتى يخلينا الفازا كونستركتر يخلينا اللوكال انستيزا مكانها فترة أطول على مود ما يصير عندنا بليدنج وما يصير عندنا بين. اللونج اكتنج ايجنت يعني هنا عندنا عوامل أخرى يعني عوامل اللونج اكتنج يعني اللوكال انستيزا ايجنت تشتغلنا طويل لازم نفكر انه ايش راح نختار بهذا اللونج اكتنج اوبريشن نختار لونج اكتنج agent where the duration of the action يعني من 180 من ساعة ونص minute or longer نختار شو نختار أو 0.5% of the bupivacaine هذا أطول شيء بالنسبة لل local anesthetic agent most of
The oral surgical procedure results in the varying amount of postoperative pain. تعتمد على البروسيجر شلنا بون شلنا بسوفت تيشو راح يصير عندنا بين والبين varying to the structure where we are doing it. Local anesthetic agent serve us additional medication. يعني بالإضافة للوكال أنستيزيا راح نعطينا أنستيزيا راح يشتغل لنا كميديكيشن إضافي آخر اللي هو sometime eliminating the need for postoperative analgesia. يعني هو يشتغل أنالجيسيا. Very coexisting medical conditions such as hypertension ذولا بالنسبة للمرضى اللي عندهم ارتفاع الضغط أو diabetic should لازم نخلي بنظر لك consider patient with history of allergy to specific local anesthetic agent. خليهم نظر الاعتبار الهايبرتنسيف عن دايتيك بيشنت انه هذول من الناس اللي قد يكون عندهم تحسس to specific local anesthetic agent should be considered and the mental status of the patient has been elevated. يعني نجيني واحد يعني mentally not okay لازم نخلي بنظر الاعتبار انه يأثر لي على نوع اللوكال أنستيك اللي راح ننطيه وأيضا بالنسبة للسمول تشيلدرين and mentally retarded من متخلفين عقليا may traumatize their lip ولذلك ننصح الأم والأب هذا من طينا أنستيزا وكملنا السيرجيكال بروسيجر يراقبون الطفل إنه لا يعض شفته ولا يعض لسانه أو خده due to the effect of local anesthesia يجرحها وما يدري لأن هي مخدر أساسا. هاي قائمة بأسماء الـ Local Anesthetic Agent اللي هي الـ Ester Type and the MI Type من أقول لك لازم تعرف أن أسماء الـ Local Anesthetic Agent اللي available للشغل بيها. Articaine contain both Ester and MI linkage in its chemical structure but it consider as an amide local anesthetic agent. هذه عبارة جيب لك يا بصعب الخطأ والصح. هسه الاستر تايب والامايد تايب عندنا رقم واحد هو البروكاين هذا اول واحد اكتشفوه بالنسبة للاستر تايب وعندنا الليدوكاين بالمقابل وعندنا كلورو بروكاين وعندنا براليوكاين وعندنا البروبكسيكاين وعندنا الارتيكاين عندنا البيوتاكاين عندنا كوبيفاكاين كوكايين وداي بوكاين والإيتاوكاين وعندنا الميبافاكاين بالنسبة للستر تايب. هسه نجي على الفازوكونستراكترز مو هو واحد مو بس الابنفرين اكو غير الفازوكونستراكتر عندنا الفازوكونستراكتر are drug that constrict blood vessels. فائدته هو شنو تضيق بالأوعية الدموية الموجودة بمكان العملية thereby control tissue perfusion ما تخلي الدم يروح ينتقل إلى غير مكان. They are added to the local anesthetic solution to نضيف الفازوكونستراكتر لأنه كل ما نضيف يكون عمر ال duration of action راح يكون أطول. Oppose the vasodilation ما تخلي vasodilation يصير vasoconstrictor of the local anesthetic agent after injection of local anesthetic blood vessel dilate in the area هذا إذا ما بفازوكونستريكتر resulting in increase blood flow to the side. This increase in perfusion lead to the following إذا صار عندنا perfusion راح increase the rate of absorption of local anesthetic into the vasoconstrictor هذا حي ظاهرة ما مرغوب ولا أريدها إحنا راح يصير بالانكريز بالبلازما ليفل وهذا اذا زاد راح يزيدين التوكسيسيتي راح يصير ديكريز بالديوريشن اوف ذا اكشن وهذا طبعا غير مرغوب بالسيرجيكال بروسيجر راح يصير عندنا انكريز بليدنج ات ذا سايت اوف ذا انجكشن ديو تو ذا انكريز برفيوجن وهذا ياثر لنا على انه على الاسيستنت هو ورك ويز يو اسيستنت فور كنترول اوف بليدنج. إذا نجي على فوائد الفازوكونستراكتر اللي هي أولا الفازوكونستراكتر decreases blood flow يعني يقلل إذا perfusion to the site of the injection هاي واحدة. ثانيا راح يسوي لنا absorption rate مال local anesthesia من للفازوكارديوفاسكولار راح يقلله resulting in lower
وبالإضافة لهذا decrease the risk of the systemic toxicity هاي كل زين و increase the duration of the action وهذا هو المرغوب وراح يسوي لي decrease bleeding at the site of the injection. الديليوشن اوف فازا كونستراكتر شلون التخفيف بالفازا كونستراكتر خلي على بالنا الديليوشن اوف فازا كونستراكتر از كومنلي ريفرد تو اسريشيا اللي هي واحد على واحد على الف واحد على الف اند از ريتن واحد على الف هذا معناه شنو هو هذا هذا الديليوشن اوف فازا كونستراكتر ان كارتج اند and this واحد على الف مين شو يعني لنا mean that there is 1 gram موجود بكل 1000 ملي جرام موجود من الدراج او الكارترج ولذلك يجب ان يكون معلم ومكتوب حتى الطبيب يعرف انه ايش قد بيرسنتج عنده من الفازا كونستراكتر اول واحد اللي هو الادرينالين او الابنفرين هذا موجود طبيعي ايضا يعني يطلع من الغده الادرينال جلاند او الغده الكظريه او يجينا اصلا ساينثيتك ايضا ساينثيتك or obtained from adrenal medulla مال animal او بالنسبه للمود اوف اكشن مالته هذا شلون يشتغل؟ يشتغل انه اتاكت دايركتلي اون بوث الفا اند بيتا شنو الريسبتر؟ ريسبتر سيستميك اكشن يعني هنا عندنا هي الفا والبيتا موجوده وين؟ موجوده بالهارت موجوده بالبلد فيزل بالنسبة للكارديوفاسكولار سيستم causes an increased systolic and diastolic يعني من نطيل واحد نخلي على بالنا راح يصير عندنا زيادة بالهايبرتنشن إذا يعني نطيل لوكال انستيزيا ويا من ويا البازو كونستراكتر causes an increased systolic and diastolic blood pressure causes an increased heart rate راح يزيد عندنا strength of contraction راح يزيد It causes an increase in stroke, الضربة مع القلب, الكارديك أوتبوت راح أيضا يزيد, it causes an increase myocardial auto consumption. يعني نخليها بنظر الاعتبار, it causes an increase myocardial auto consumption. On blood vessel, هاي بالنسبة للهارت, هاي بالنسبة للشتغل على الألفا والبيتا. بالنسبة للبلاد vessel, ايش راح يصير بها؟ Cause vasoconstriction راح يصير تقلص بها. And so frequently used alone as vasoconstrictor for hemostasis drug surgical procedure ولذلك بس من الاطباء ينطون الفازوكونستركتر اللي هو الابنفرين هاي حتى يسيطرون على بعض النزف اللي يصير يعني وليش لان يسوي لي فازوكونستركشن بالنسبه للتاثير هذا بالنسبه على الكارديوفاسكولار سيستم التاثير الاخر بالنسبه هذا الفازوكونستركتر تاثير على الكارديوفاسكولار سيستم وتاثير على respiratory system التأثير بالنسبة للإبنفرين إذا موجود is potent dilator for a smooth muscle of our bronchial it is drug of choice for management of the acute asthma يعني إذا واحد عنده أسمى من بالي إحنا ننطي anesthesia we have vasoconstrictor vasoconstrictor هنا ما راح يشتغل vasoconstrictor على smooth muscle of the lung لا هنا أنا راح يشتغل also vasodilator بالنسبة للتأثير على central nervous system يعني بالنسبة للvasoconstrictor the usual therapeutic dosage مع الابنفرين is not potent CNS stimulation stimulation CNS stimulation occur when the excessive dosage of drug is given الavailability يعني متوفر منه بالنسبة للvasoconstrictor والابنفرين as the most potent وايدلي فازوكونستراكتر نقدر نستخدم الدنتس حتى بعد القلع يعني من يجينا نزف وهذا نقدر ناخذ كاربو ناخذ امبوله من الفازوكونستراكتر اللي هو الابنفرين ونحطها على نفتحها ونحطها على قطنه ونحطها على مكان القلع راح يسوي لنا فازوكونستراكتر راح تقطع لنا الانسيزه الماكسيمم دوزز قد اقدر انطي دوز من عند هذا دوزج فور باول بين كنترول هاي بالنسبه لل سوليوشن ذات برودوسز افكتيف بين كنترول شود بي يوز فور هذا هنا راح نرجع بالنسبه للماكسيمم دوزز لا تخفون هذا مو الماكسيمم دوزز فور فازا كونستراكتر هنا الماكسيمم دوزز اوف لوكال انستيك ايجنت اذا الماكسيمم شقد نقدر ننطي اكثر شيء لوكال انستيزيا للبيشنت النورمال والابنورمال يعني الهيلثي اند medically compromised patient. The
Let us concentrate solution that produces effective pain control should be used أولا for normal healthy patient. إذا واحد normal healthy patient هذا شو راح نسوي له؟ Maximum dose هي 0.2 milligram من per appointment and this mean 10 مل نقدر نشيد ننطي 10 ملات ل of the 1 على 50 ألف من ال vasoconstrictor ديليوشن اللي هو يعني ايش قد معناها؟ معناها 5 كربولات اقدر انطي للبيشنت بكل جلسه بالنسبه للنورمال بيشنت نوت ميديكال فارماس بيشنت اند 10 نقدر ننطي 20 مل اوف 1 على 100,000 شوف من تقل نسبه الفازا كونستراكتر نقدر ننطي اكثر 40 مل نقدر ننطي 1 على 200,000 اذا نسبه اذا نسبه الفازو كونستركتر 1 على 200 اذا 1 على 100 او 1 على 50,000 هنا أنا راح يزيد عدد الكربولات اللي راح نقدر نعطيها يعني هلقا 40 مل اوف 1 على 200,000 نقدر ننطي يعني 22 كارتريج هذا لا توهمون هذا بالنسبه للهيلثي بيشنت ذا ماكسيمم دوز اوف 4.04 ملي جرام بير ابايتمنت ذات مين ذات 2 مل اوف 1 على 50,000 يعني 1 كارتريج هاي بالنسبه لل patient with cardiovascular diseases نعطي كاربولة إذا واحد على 50,000 نعطي كاربولتين أو two cartridge على الواحد على 100,000 إذا كان تركيز vasoconstrictor نقدر نعطي 80 إذا نسبة واحد على 200 يعني أربع كاربولات نعطي أنسيز أكثر من هذا ما يصير for hemostasis الليبنفرين containing long anesthesia هسه نرجع عليه مع الفازوكون is used via شنو infiltration into the site of the operation to prevent minimize bleeding هذا مثل ما حكينا قبل شوية normal healthy patient نعطي 1 على 50,000 dilution of epinephrine effective in بالهيموستاسيس نريد نسوي تخثر يعني for a patient with cardiovascular diseases, the dilution 1 على 100,000 consider the best. نعطي هذا. عندنا من حكينا على الابنفرين. هسه اكو انا لوكال انستيك العفو فازا كونستركتر اخر اللي يسموه النور ابنفرين. نور قلنا ابنفرين هذا النور ابنفرين هو الشغل مالته يشبه بس بعض الخصائص راح تختلف السورسز مالته سينثيتك او بتيريف فروم الادينال ميديولا ما يختلف ما يختلف شيء انه لو هو مصنع لو هو من الميديولا مال الانيمال ناخذ مود اوف ذا اكشن مالته المود اوف ذا اكشن almost exclusively on الفا ريسبتر ذاك يشتغل على الفا وبيتا هذا يشتغل على الفا It also stimulate beta, but لكن receptor in the heart, norepinephrine is one fourth as potent as epinephrine. يعني تركيز مالته هو عبارة عن ربع من الابنفرين. التأثير بالنسبة للsystemic action أولا نأخذ cardiovascular system. It causes an increase in the blood pressure. It causes even decrease in the heart rate. It causes changes and slight decreases in the cardiac output. It causes the increased stroke volume. It causes an increase in the peripheral resistance to the blood. The respiratory system, إحنا قلنا ذاك اللي بنفرين يسوي vasodilation من smooth muscle. هنا أنا بالنسبة للrespiratory status. Norepinephrine does not relax smooth muscle. As do epinephrine. لا, it is not clinical effectiveness in management of bronchospasm. ما لنا علاقة بالبرونكوسبازم. على CNS ايش راح يسوي لنا؟ In the usual therapeutic dosage or norepinephrine is not potent CNS stimulant. الافيبيليتي مالت الموجود المتوفر من عنده هو سم تايم نون انفرين از يوز وذ لوكال انسيا فازا كونستركتر التركيز مالته 1 على 30,000 والديليوشن ماكسيمم دوز
No, non-epinephrine should be used for pain control. Either نفس الخاصية مال epinephrine only, but not hemostasis. ما يسوي vasoconstriction for the normal healthy patient. The point 34 milligram per appointment. That means that 10 milligram clinically significant cardiovascular diseases. عندنا الفازا كونستركتر آخر اللي هو يسموه ليفانا ديفيرين هاد سينثيتك سو سانث ما موجودة بالمديول تأكت ثرو ذا دايركت ألفا ريسبتر اعتياد ستيميليشن without the ما له تأثير على البيتا ريسبتر produces the cardiac and CNS stimulation than epinephrine dose وال عندنا فيلبرسين هذا نوع آخر من أنواع الفازا كونستركتر الفازا كونستركتر source it is longus and diuretic diuretic hormone vasopressin it is non synthetic drug non synthetic and it is source it is the analog of the diuretic hormone vasopressin well it is non sympathetic drug and is categorized as vasoconstrictor modmon action malta هو هذا evidently act as a direct stimulant of vascular smooth muscle vascular smooth muscle and act to appear more pronounced on the venous than the arterial clinical application it is used vasoconstrictor to decrease the absorption as well as increase the duration of the action local anesthesia it is not recommended for use when hemostasis is required داخلي بنظر الاعتبار and the effect on the venous rather on the arterial circulation خلي بنظر الاعتبار هذا نشتغلنا على الفينوس availability in dentistry it is used for dilution of opioid target with هذا البرايلوكاين يعني هذا يعني انه international unit max maximum dose is the اللي هو عبارة عن 0.27 international unit that mean the 9 ml of the 0.3 international unit ml شلون نختار البازو كونستركتر؟ أولا the selection of appropriate بازو كونستركتر is based on the following factor أولا length of the surgical procedure the requirement for hemostatic هاي أخليها بنظر الاعتبار requirement for the postoperative pain physical status of the patient for the following group of the patient the use of local anesthetic agent with بازو كونستركتر is contraindicated مع كلهم patient with the significant cardiovascular diseases جماعة الاسكيميا disease and hypertension or cerebral stroke the patient with the thyrotoxicosis هذا التهاب الغدة الدرقية أو كبر الغدة الدرقية أو مرض الغدة الدرقية patient receiving mono amino oxidase inhibitor or tricyclic antidepressant شلون نحسب الدوز of the local anesthesia in dentistry using the lidocaine an example قلنا حتى نحسبه any as any other drug local anesthesia maximum safe dose and the dose calculated in milligram per kilo body of the body weight اللي هي the amount of local anesthetic agent lidocaine that is present in the cartridge written cartridge by the percentage the number of milligram of the agent in the cartridge therefore can be calculated مثل ما حسبناها قبل شوية انه نضرب multiplying the percentage اللي هي هذه الاثنين percent ناقص 2 milligram على 100 milligram اللي هي 2000 milligram الموجودة بعشرة مل لتساوي ان هي عبارة عن 2 ملغرام اللي هي 1.8 بالعشرة مضروبة في أور 2.2 بالعشرة هذه طبعا أحجام
عدد الملات الموجودة من الكارترج، يعني تجينا كارترج بها 1.8 × 10، أو واحدة مملية أكثر 2.2 × 10. الآن 1 × 8 عرفنا إنه البيرسنت مالته 2، إنه إذا هي بها 36 ملغرام، واللي بالنسبة لاثنين هاي أيضا نحسبها، هاي محسوبة على تكون مثل باقي الأدوية على الكيلو بدي، وماخذين الستاندرايز اللي هو 70 كيلوغرام.